اي وديارٿيون! ادبي گلدستي جي ڪويتا جيڪا پاڻ ڪري رهيا آهيون اها آهي نه روڪ منهنجي راڻي اڌ ڪويتا ڪري چڪا آهيون ان ۾ جيڪو هوندراس دکايل آهي ان ٻڌايو آهي ديش جي صدقي مري ميٽجڻ جو سنديش ڏنو آهي ته هن ۾ اڳتي اڄ پاڻ ڪيون ٿا ته ديش غلاميء ۾ مرض مدامي ان کان اڳ جيڪا پيرا ڪئيسين اها هئي ان وستر ڪاٿي پورو گهر ڪاٿي ديش بکايل کي پيٽ گذر ڪاٿي جيڪو ديش بکايل آهي ان کي روٽي ڪپڙي ۽ اناج جي جيڪا ڪمي آهي انهيء ڪري منهنجو فرض آهي ته مان ديش جي لاء مري مٽجان ديش وارن جي سيوا ڪيان انهن سان گڏ انهن کي مدد ڪريان. اڳتي آ ديش غلاميء ۾ مرض ديش جيڪو آ اهو غلاميء ۾ آهي تمام گهڻو جيڪو آهي ان جي مٿان آزار اچي رهيا آهن ان جي مٿان لمبي بيماريء ۾ جيڪي آهن مرض مداميء ۾ معنيٰ لمبي بيماريء ۾ مرضن ۾ انسان مبتلا آهن انهن ۾ ڦاٿل آهن غيرت ڀلجي ويو سرس سلاميء ۾ غيرت، غيرت معنيٰ هتي آهي سومان مطلب جيڪو ٻيو ديش آهي جيڪو اسان جي مٿان راڄ ڪرڻ چاهي ٿو اهو جيڪو آهي اهو پنهنجو ڀلجي ويو آهي سڀ ڪجهه ڀلجي ويا آهن غيرت ڀلجي ويو سرس سلاميء ۾ انهيء ڪري جيڪو آهي ديش جي خاطر مون کي رڪشا ڪرڻي آهي ديش جي ٻئي ملڪ تي منهنجي ديش تي ٻئي ملڪ جا جيڪي ماڻهو آهن اهي راڄ ڪري رهيا آهن اهي پنهنجي سومان جي ڪري غيرت معنيٰ سومان جي ڪري ڀلجي ويا آهن ۽ اسان کي تمام گهڻا آزار ڏئي رهيا آهن ته منهنجو به فرض آهي پنهنجي ديش جي رڪشا ڪريان پنهنجي ديش جي سلامتي لاء پنهنجي ديش ڀائين جي ديش ڀائرن جي رڪشا ڪريان. دل وارا ايندا مات مري ٿيندا. ديش جي رڪشا خاطر پريم وارا دل وارا معنيٰ دل وارا ايندا ۽ پنهنجي ديش جي لاء مري مٽجي ويندا. اهو پنهنجي ساهه جي ٿوري به پرواهه ڪين ڪندا. لوڪ ڀلي صدقي ساهه سوي ڏيندا. لوڪ ڀلي صدقي معنيٰ ديش جي خاطر اهي پنهنجو ساهه به نيوڇاور ڪري ڇڏيندا. انهيء ڪري اي جيجل، اي منهنجي پريميڪا، هو پنهنجي راڻيء کي چئي رهيو ته مون کي نه روڪ، مون کي ديش جي خاطر، ديش جي ڪرتويه نڀائڻ کان، ديش جي ماڻهن جي رڪشا ڪرڻ کان نه روڪ، مان اتي ويندس ۽ ديش واسين کي مان آزاد ڪرائيندس. هو ٻڌائي ٿو ته موهه نه ڪنهن ڪم جو، فاني هڏ چم جو. ان ۾ ڪيترو سٺو سنديش ڏنل آهي ته اي انسان! تون پنهنجي هڏ چم جي معنيٰ هي هڏين جو ۽ هي چمڙي جو جيڪو شرير آهي اهو فاني آهي، انهيء ۾ موهه رکڻ بيڪار آهي. ڪال ڪڍي ويندا هي دم آدم جو. ڪال جيڪو آهي، ڪال معنيٰ موت جو سنديشو اسان وٽ پل پل بار بار شڻ شڻ اچي رهيو آهي ته اسان هن هڏ چم جي شرير ۾ موهه ڇو رکيون؟ هي شرير ته جيڪو آهي اهو فاني آهي. هڪ منٽ ۾ ڪال اسان جو ساهه نپوڙي ويندو، ساهه ڪڍي ڇڏيندو، اسان کي خبر به ڪين پوندي ته انهيء ڪري مان مون کي مرڻو آهي ته ديش جي آزاديء خاطر ديش جو ڪرتويه نڀائيندي مان مرندس، انهيء ڪري تون مون کي نه روڪ، مون کي پنهنجي شرير ۾ ذرو به ٿورو به موهه ڪين جاگرت ڪر ۽ مون کي انهيء فرض تي وڃڻ ڏي. پوء ساهه پرائو آهي جنهن تي ناهه بقا. هي جيڪو ساهه اسان دم دم کڻون ٿا اهو پرائو آهي ان تي بقا، بقا معنيٰ اصليت، بقا هميشه هو رهندو ئي ڪونه. جيڪو انسان ڄائو آهي اهو ان کي هڪ ڏينهن مرڻو آهي ان تي بقا حاصل ڪانهي. دائميت معنيٰ هميشه لاء هي سنسار ۾ انسان اگر چاهي ته مان امر ٿان ته اهو امر ٿي ڪانه سگهندو. انهيء ڪري جيڪا حياتي هڪ ته ٿيندو آهي زندگي ۽ ٻيو ٿيندو آهي موت معنيٰ زندگي ۽ موت جي وچ ۾ جيڪو ٽائيم آهي ان کي اسان کي اجايو نه وڃائڻو آهي. انهيء ۾ ڇا آهي اسان کي پوري طرح سان ڀرپور طرح سان ان سمي جو جيڪو آهي اهو سدپيوگ ڪرڻو آهي ۽ آرام ڪري ٻئي هٿ ٻانهون ٻڌي ڪري نه ويهڻو آهي ان ۾ گهر جي رڪشا ڪرڻي آهي گهر وارن سان جيڪي آهن نيم پالڻا آهن زندگي ۾ جيڪي ٻيون به ضروري ڳالهيون اهي ڪرڻيون آهن انهن سان گڏو گڏ اگر اسان کي جيڪو ٽائيم بچي ٿو ان اهو ديش جي خاطر اگر اسان خرچ ڪيوسين ته ڇا ٿيندو سون ۾ سوايو ٿي ويندو. ته انهيء ڪري ڇا آهي اسان کي ڇا ساهه پرائو آهي جنهن تي اسان هي جيڪو ساهه کڻون ٿا اهو اسان جو ڪونهي اهو پرميشور جو ڏنل آهي. تنهن ڏيڻ ۾ ٻولي تنهنجو ويندو ڇا؟ تون انهيء ساهه تي ڇو ٿو گهمنڊ ڪرين؟ انهيء ساهه تي، هن پنهنجي شرير تي، جيڪو جنهن کي ڪا دائميت ئي حاصل ڪانهي ڪا، جيڪو بقا ئي ڪانهي ڪو، ان تي اسان کي جيڪو آ اهو ان تي موهه نه رکڻ کپي. تنهن ڏيڻ ۾ ٻولي ان کي اگر ديش جي رڪشا ڪندي، ديش جو فرض نڀائيندي ان شرير مان جيڪا آهي جان ساهه نڪري ٿو وڃي ته ان جي لاء اسان کي ڇا آهي ان تي ارمان نه ڪرڻ کپي چنتا نه ڪرڻ کپي فرض محبت جو آ سچو ناتو ڇو ڇو جو فرض فرض معنيٰ ڪرتويه محبت معنيٰ پيار پيار ۽ محبت جو جيڪو آهي پنهنجو ناتو معنيٰ رشتو پنهنجو پاڻ ۾ جيڪو آهي اهو رشتو ناتو اهو پنهنجو پاڻ ۾ اٽوٽ آهي، نه ٽٽڻ جو آهي. مئل پيء ٿين ٿا هڪ ٻئي جو راکو. اگر ڪنهن وقت ٽائيم اچي ٿو ته اهي ٻئي ڄڻا ڇا آهن ملي ڪري ڇا ڪير ڪير فرض ۽ محبت ته اهي ٻئي ملي ڪري هڪ ٻئي جي رکواري ڪن ٿا هڪ ٻئي سان ٻانهن ٻيلي ٿين ٿا مدد ڪن ٿا ته محبت ۽ فرض فرض ۽ محبت جو پنهنجو پاڻ ۾ رليشن جيڪو آهي اهو تمام اٽوٽ آهي. مهل پي مهل پي يعني وقت پي هڪ ٻئي جي سهائتا ڪن ٿا ۽ وقت پي اسان کي پنهنجي ديش جي خاطر اگر مري مٽجڻو به پيو ته پنهنجو فرض ادا ڪندي ۽ محبت معنيٰ منهنجي توسان محبت ته آهي پر انهيء محبت ۽ فرض ٻنهي جو گهاٽو سنٻنڌ آهي. ٻنهي ۾ مان بلڪل تر ماتر به وڌيڪ ۽ گهٽ نٿو ڪري سگهان ته توسان محبت آهي ۽ ديش جي خاطر مون کي فرض نڀائڻو آهي ته مون کي اتي به وڃڻ ڏي ۽ وري مان موٽيس اگر چاهيئي سچي دل سان ته فرض ادا ڪري ۽ ديش کي آزاد ڪري واپس مان تنهنجي لاء موٽي ايندس. نيڪسٽ پوائنٽ آ ته فرض وساريم جي قول نه پاڙيم جي اگر مان پنهنجو فرض وساريم ۽ قول ۽ وطن جي خاطر ڏنل وچن نه پاڙيم معنيٰ ان کي انجام نه ڏنم ته لوڪ گلا ڏيندو سڏ نه اونايم جي لوڪ جيڪو آهي هي جيڪي ماڻهو آهن اهي منهنجي گلا ڪندا ۽ اهي ڇا چوندا سڏ نه اونايم جي معنيٰ ديش مون کي سڏ ڪري رهيو آهي، پڪاري رهيو آهي، اگر مان ان ديش جي خاطر انهين جي سڏ تي انهن جي رکيا خاطر اتي نه ويس ته ڇا ٿيندس، هن لوڪ ۾ مون کي ماڻهو گلا ڪندا ۽ مان انهن جي لاء جيڪو آهي هڪ بدڪار هڪ بدنصيب انسان بڻجي پوندس، جو مون کي ان لوڪ جي رکيا جي خاطر مون کي انهن جي سيوا ڪرڻ جو موقعو نصيب ۾ نه ٿيو. انهيء ڪري اي راڻي، تون مون کي اتي وڃڻ ڏي، لوڪ جي رکشا جي خاطر مون کي نه روڪ. نيڪسٽ آ پوائنٽ ته هڪ جيڏا ساٿي اڳرا ويندا ٿي. هڪ جيڏا ساٿي، جيڪي ساٿي هڪ جيڏا هوندا آهن، هم عمر جيڪي ويندا آهن، اهي اڳرا ويندا ٿي. ڇاهي هڪ جيڏا ساٿي اڳرا ويندا ٿي، اڳيان اڳيان نڪرندا ويندا، جيڪي هڪ جيترا ساٿي هوندا، اهي پنهنجو پاڻ ۾ ايڪتا سان قدم سان قدم ملائي ڪري ديش جي لاء اڳيان اڳيان ويندا. ٽوڪ هڻي چوندا، توکي ويو ڇا ٿي؟ منهنجا جيڪي ساٿي آهن، منهنجا جيڪي دوست آهن، اهي ديش جي رڪشا خاطر نڪرندا هلندا ويندا ۽ مون کي اهي ٽوڪون هڻندا ته توکي ڇا ٿي ويو جو تون پنهنجي گهر ۾ رڪجي ويو آهين، انهيء ڪري اٿ ۽ اسان سان ٻانهن-ٻالي ٿي ڪري هل ۽ مون کي تون مون کي موڪل ڏي ته مان انهن سان گڏ وڃي ڪري ديش جي رکيا ڪيان ۽ پنهنجو نالو قائم ڪيان، انهن جي هر سک دک ۾ مان انهن سان ٻانهن ٻيلي ٿيان، انهن جي انهن سان گڏ انهن سان گڏ وڃي ڪري انهن ديش جي رکيا جي لاء پنهنجو ڪرتويه جو پالن ڪيان. اي راڻي تون مون کي انهن سان گڏ وڃڻ ڏي، انهن سان گڏ وڃڻ ڏيندينء ته مان تنهنجو به فرض ادا ڪندس، توسان به منهنجي محبت رهندي ۽ هنن سان گڏ ديش جي خاطر به منهنجو جيڪو آهي اهو نالو ٿيندو ۽ مان پنهنجو پنهنجو پاڻ کي به خوش نصيب سمجهندس. هن ۾ اڃا به ٿوريون اڃا پوائنٽس آهن، اڄ بس ايترو ئي ۽ جيڪي سڀاڻي نيڪسٽ پوائنٽون کڻنداسين ۽ ان جا ڪوشچن آنسر پاڻ نيڪسٽ پيريڊ ۾ ڪنداسين ته هن ۾ هي توهان کي جيڪي آهن توهان پڇي سگهو ٿيون ڪٿي به ڪا اٽڪ ٿئيو ته پٺيان ميننگ به ڏنل اٿو ۽ روز جو روز جيڪو پاڻ سبق پڙهون ٿا جيڪو ڪويتا ڪيون ٿا اهي توهان سمجهنديون اچو بس اڄ ايترو ئي.